ዜና ከይዲ ስራሕቲ ሕድሳት ፋሲለደስን ልምዓት ኮሪደር ጎንደርን ኣዝዩ ዝበረታታዕዩ ክብሉ ቀዳማይ ሚኒስትር አብይ አሕመድ ገሊጾም። ንበዓል ጥምቀት ዝኾኑ ዝተፈላለዩ አልባሳት ብዝተመጣጠነ ዋጋ ሒዞም ምቕራቦም ኣብ ሽሮ ሜዳ ዝርከቡ ሰፈይትን ነጋዱን ባህላዊ ክዳን ገሊጾም። ካብ ወጻኢ ስምምዕነት ደው ምባል ተኹሲ እስራኤልን ሓማስን ናብ ምዝዛም ገጹ ይኸይድ ምህላው ፕሬዚደንት ጆ ባይደን ገሊጾም። على الربوع شوعات طريق 2017 عام تمرت مشت ساعات حدا أخيلو زينا ومسند أوتات ما أد زينا يتبي تقرنيا حزنا لكم قريبنا لنا كمية تمسيو كورا سمعتنا مس زيناتات جيتات شوالهم مسخهم كسأني حسنا مكتال نكون لكم تمنيتنا فلما حصرت زيناتات أب كتما غوندرنا تخيدو زركبو سراحة حدثات بيت منقسي فاسيلدسن سراحة المعات كوريدرن زرعي وعبيت أزيو زبرتات عيو كبلو قدما منستر أبي أحمد قليصام قدما منستر أبي أحمد أب كتما غوندرنا تخيدو زركبو سراحة حدثات فاسيلدسن المعات كوريدرن تزواويرهم تعذبهم أتوم قدما منستر أب محبراو ميديا قصوم أبزم محلالف وصحف أب كتما غوندرنا تخيدو زركبو سراحة حدثات فاسيلدسن المعات كوريدرن عبيتهم أزيو زبرتات تعيلهم أبتي سراح نز ستاتفو كلهم بفلاي بخبري نز تملؤ تقبل تقاشا نبرتي غوندر كلهم مسغاناي أغرب لهم قلقالو سناي تقبار بحالي محبر سب كخوني قبا كبلو أفو قباي بايتو فيدريشن أغنيو تشاقر تزاريبهم منستر فتحن تطوعتي تكالاتن اب كلل غامبيلا بسناي تكبار كرمتي لعل 3 مليون بزخونو وصاي زسرحو غزا عقمي زيبلوم اركيبام ابتي رخكبا فوقباي بايتو فيدريشن ايتا اغنيو تشاغر مناسي نغلغالو سناي تكبار بمتحبار ابوشت محبرسب نصقم سقالو عوغنات محغاز كم زغبا غليصوم سبتكور لمعاتات بمتنخار غلغالو سناي تكبار باهل محبرسب كون كم زغبا متحسسابهم حبريتا بيرو كومونيكيشن كلل غامبيلا أرديوم أب إثيوبيان لوطي كبابي أير زيب الداه كل مدايو سرعات مقبين مفتاري سرح الله كبرو منستر حرشا دكتور قرما منتي قليصام سرعات مقبي إثيوبيا لوطي كبابي أير زسعبو كسعبو زخيل سعنتو ملاش أمهاب تخرس قبر مدرخ تساليتوم دكتور قرما منتي أبتي مدرخ سقاط عالم نخون زمس لوطي كبابي أير بفلاي أبسرعة مقاقبا زيقاتات زخف أسعنتون تحدر إثيوبيا زتوادد سراح الناس رحت كم زخونت تزاريبهم بزيد ما منقصي عالم لغت كالات زفر والكحويسو بمستاف الناس رح كم زخونون توم منستر عمل كتوم منستر تعنا دكتور مقدس دابا بقدن أبسرعة مقبي تخرج سقبر سممعنت قال كيدان سقوطا بعتو بنات سرح له كم زخونت تزاريبا تي مدرخ أبزرع زعنتو لوط كبابي أير زوجن وتكبارات سقر سرعة مقبن أم مقاقبان نمودات زقبرو هاقراو تعرتات متعام لعل ربحا كم زهلو تحبيروم حدا ميتي زخونا حدشتي ناي إلكتريك أوتوبسات دحري حدورحي قلقالوت مقعازيا مهاب كم زجمرا منستير مقعازيان لوجيستيكسنا فليتوم منستر ديتا مقعازيان لوجيستيكسن آيت بر أو حسن كم زقلتوهم صقم قلقالوت مقعازيا تارئسا كتمان مفتحن استراتيجي حملو أي مقعازيا تكبارا ونمقبارنا تسرحي ركب بزيون حدا ميتي أوتوبسات إلكتريك آتين الناتقات أمايني لهم دحر حدور حيون قلقالوت مهاب كمز جمرا توم منستر ديتا تزاريبهم أوتوبسات إلكتريك ببزحين خاطوان ناتسرح مخانو بمصراح لعصر تحمشة مقمت إذا لون مينيباسات آتين قلقالوت نهابا مخانا نون توم منستر ديتا العلام أب كل الأوروميا زوبا مبرق شوا وردا فنتالي بتدقاقا من نقات أما بزرك برعد مريت أب كبابي
ጎቦ ፈንታሌ ዝርከቡ ነበርቲ ኣብ ስግኣት ከም ዝወደቁ ተሓቢሩ ኮሙኒኬሽን ወረዳ ፈንታሌ ከም ዝበሎት ምንቅጥቃጥ መሬት ክሳብ ሕዚ ዋላ ጉድኣት ኣየብፅሕ እምበር ንነበርቲ ኣብ ስግኣት ከም ዘእተዎምን ነበርቲ ከባቢ ስግኣት ከባቢኦም ሓዲጎም እናወፁ ከም ዝኾኑ ተገሊጹ እቲ ርዕደ መሬት ሕዚ እውን ናቐጸለ እንትኸውን ትማሊ ምሸት እውን ኣብ ከባቢ ፈንታሌ ምፍንጃራት ከም ዝነበሩ ቤት ጽሕፈት ኮሙኒኬሽን እቲ ወረዳ ኣፍሊጡ أمكتتال ما دزينا يتبي تقرنيا خم تركب كورات تقتاتل تيمرزكم سلا تكتاتلون أنا مسكنكم حزون مسانات صنحو بزرزر نابز حرنا يوم زيناتات كنسجرنا صاوعد سلام تقبلون برعطقات مليس كان يمتعش تكبار تتناخيرو مقصالو كوميشنر تمسكن تلاهون قليصام توم كوميشنر نزيز بلو أب كل الأمحرة كيدي مليس كان متعش سلطنات تحدثون نبر عطقات أب زوبا مأخلاي غوندر ورداج القا مأخل تحدثو سرابا بسجمرو الأوانيو نصاب الدلو فقدم أبراهام فسام أب استفرالي كابتات صاوعد سلام منقستن هزبن استقبلوا نبر عطقات سروع هيواتهم نكمرحو مليس كاناي متياش تكبارات تتناخيرهم مقصالهم مأخلات سلطنات تحدثو تقراي عفار أوروميان أمحران أبنتات يوم أب كل الأمحرة كيدي مليس كامتياشن سلطنات تحدثون نبر عطقات أبزوا مأخلاي غوندر ورداج إلقا مأخل سربا تجمير لهم نابتي مأخل تحدثو زاتو نبر عطقات نهزبهم نمخحاس دلوات مخانوم آرئيوم يوم زولو كوميشنر تمسكن تلاهون زيدما أب چاكان زركبو عطقات تمرت زهب مخانو العلوم يسلام تريو أهونم يالدرساتشو حزون اتصاوعد سلام زي بصحم بحق سلام منقستن هزبن زي بصحم أبجع كازركب حواتنا ناتكم مقد تختلهم نام مسمر سلام تمليسهم محبر السبو من مخحاس قريسهم كل عالو دقيمنا بسم كوميشن بهراو تحدثو صاوعد كنا قربنا دالي اتي كوميشن توم نبر عطقات سروع نابرؤهم نكمرحو اب استفلالي كلات استفلالي تقواراتنا وقنا كم زركب ونقليسهم يوم كبريتوريا سمنت بوهالا دحري سممعنت بريتوريا تبصحنتنا الناس فحنا كاب كل التجراي وصينا اب كل العفار اب كل الاوروميا كمون اب كل الامحرة بزحات نبر عطقات ناي مزررابن حبير كان ناي مسرحن ناب سلام ناي مملاسن مليس كامتياشن سرحتي بسفيحو ناوقنا نركب مكتل كوميشنر كوميشن بيراو تحدثو برغادير جنرال درب مكريا بوغنوم نبر عطقات زي مردا بزت مفتاح كم زكال موسانوم واغا سلام مغنزاوم زرغاغص مخانو تزاريبوم بمن نغاغر بسلام مفتات يچالال بمزرراب بسلام مفتاح يكاليو كساب حزيز طفق دما نهزبنا كنخحسينا ناي غونصي موداتاو بزت مفتاحيو إلكم امينكم نابزي بركي بصحكم اللهم نسخم اتتخكلنيا مقدي زمرزكم جغانو يخم توكالي شماغلتات عدي ايت ايايو جنبر زي مرددا ولا تحلو بمزررا مفتحي كمص كم زخل غليصم يوم بزي حغباب ወደ ሰላም መጥተው የዚህ ሰላም ተቋዳሽ እንዲሆኑ በዚህ መገዲ ናብ ሰላም መጽኦም ናይዚ ሰላም ተኻፈልቲ ንክኾኑ ማሕበረሰብ ክልልና ሰላም ዝረኽበሉ ህፃናት ዝዓብዩሉ ዓዲ ንክኸውን ናይ ኩልና ጻዕሪ ሓትት እዩ ተወካሊ ናብ ስልጠና ተሐድሶ ዝኣተው ነበር ዕጡቃት ሰለሞን አስማረ ብወገኑ ጎንፂ ንዝኾነ አካል ከም ዘይጠቅም ብምግንዛብ እቲ ጻውዒት ሰላም ምቕባሎም ገሊጹም ተቻልን ጥይቱን እስኪብርቶ እናርገው እንተኺኢልና ነቲ ክላሽን بيرو نقبرو كال زبلو نقريب اللين نعو أحواتي أمارات سلام نسعب
ንሕና ድማ ንህዝብና ብዝረኸብናዮ አጋጣሚ ይቕሬታና ሓትትና ንህዝብና ነገልግል እቶም ነበር ዕጡቃት ስልጠና ተሃድሶ ዛዚሞም እንትወጹ ቅድሚ ሕዚ ዝበደልዎ ማሕበረሰብ ንምክሓስ ምድላዎም እውን ተዛሪቦም መንግስቲ በዓመቱ 4.5 ቢልዮን ዶላር አሜሪካ ፈሰስ በመግባር ናብ ውሽጢ ዓዲ ዘእትዎ ነዳዲ ንማሕበረሰብ ብድጎማ ያቅርቡ ምህላው ሚኒስትር ገንዘብ አይተ አሕመድ ሽዴ ገሊጾም ብዝሓለፉ ዓመታት ንድጎማ ነዳዲ ጥራሕ ልዕሊ 297 ቢልዮን ብር ወጻኢ ከም ዝተገብረ እቶም ሚኒስትር ሓቢሮም ጌታቸው ባልቻን ዘዋደዱ ጸብጻብ መርሃ ሰላም መረሳ ኢትዮጵያ ናብ ዝተማልአ መማሓይሽ ቁጠባ ማክሮ ምስተጸናበረት ንምዕዋት ትግበራ ረብሓ ዘለዎም ዝተፈላለዩ ውጽኢታዊ ስራሕትታት ከም ተሳለጡ ሚኒስተር ገንዘብ አሕመድ ሽዴ ገሊጾም እዮም ኣብ ሕዚ ኣብ ሃገር ዘሎ ምንቅስቓስ ምዕባለ ኣብ ዝሓሸ ብርኪ ከም ዝርከብ ዝገልጹ እቶም ሚኒስተር ዝተፈላለየ ሓበርቲ ቁጠባ ነዚ ብንጹር ከም ዘርእዩ እዮም ሓቢሮም የውጭ ምንዛሪ ግኝታችንን በከፍተኛ ደረጃ እያሻሻለ ይገኛል ርካቦት ሽርፍ ወጻኢ እንዳመሓይሸልና ይርከብ ምስ መዳርክቲ ልምዓተ ዘለና ትሕብብር ብጣዕሚ ተጠናኺሩ ዝቐጸለሉ ኩነታት እዩ ዘሎ ብመዳይ ኣፈጻጽማ ሰደድ እውን ዝሐሸ ኣፈጻጽማ እዩ ዝረአ መጠን ዕቋር ባንክታት እውን እንዳማዕበለ ዝርከበሉ ኩነታት እዩ ዘሎ ነቲ ቁጠባ ዘቕርብዎ መጠን ልቓሕ ጥንኩር ብዝኾነ ስርዓት ይውሕዝ ዘሎ መማሓይሺ ምሕደራ ሸርፍ ወጻኢ ስዒቡ ካብ ወጻኢ ዝኣትዉ ምህርትታት ዝዓልቦም ወሰኺ ዋጋ ንምቁጽጻር ልዑል ጥንቃቐ እዩ ተገይሩ ዝብሉ አሕመድ ሽዴ ከም ኣብነት መንግስቲ 4.5 ቢልዮን ዶላር ፈሰስ ብምግባር ካብ ወጻኢ ነዳዲ የእትው ምህላው ይገልጹሞ ብብርካ ዓለም ለኸ ህዝብ ዝቐርበሉ ዋጋ ንዕዳጋ ይቕረብ ተባሂሉ ኣብ ማሕበረሰብ ዝፍጠር ጸቕጢ ንምቅላል ብድጎማ ይቐርብ ምህላው ይብራህሩ እያንዳንዱ ኢትዮጵያ የሚጠቀምበት ነዳጅ ሲገዛ የተወሰነውን የዛን ዋጋ መንግስት እየሸፈነ ይገኛል ማለት ሕድሕድ ኢትዮጵያዊ ዝጥቀመሉ ነዳዲ ኣብ ኸይዲ ዕድጊት ናይቲ ነዳዲ ውሱን ብጽሒት መንግስቲ እንዳሸፈነ ይርከብ ማለት እዩ ሎም ዘበን ጥራሕ ብተወሳኺ በጀት ዘጽደቕናዮ 100 ቢልዮን ዝጽጋዕ እዩ ናይ ሎም ዘበን ፍልይ ዘብሎ ተመን ሸርፊ ወጻኢ ብኹነታት ዕዳጋ ዝውሰን ብምዃኑ ብተመሳሳሊ ዋጋ እንዕድጎ ነዳዲ በቲ ሓድሽ ተመን ሸርፊ ወጻኢ ትኾንተሎ እቲ ዋጋ ክልተ ዕጽፊ እዩ ዝውስኽ ነዚ ንምቕራፍ ንዝተወሰኑ ኣዋርሕ ምንም ዓይነት ወሰኽ ክግበር የፈቐድናይ እዚ ብመንግስትን ብኽቡር ቀዳማይ ሚኒስተርን ብዝተውሃበ ኣንፈት ክትግበር ዝተገበረ ኣብ ልዕሊ ማሕበረሰብ ጸቕጢ ከይዕልብ እዩ መንግስቲ ንነዳዲ ድጎማ ይገብር በምህላው ዓለምለኻዊ ዕዳጋ ብዘይ እንግዶ ጎረባብቲ ሃገራት ካብ ዘቕርባሉ ዋጋ ብዝተሓተ ናብ ህዝቢ ተበጻሒ ይግበር ምህላው እዮም ዝገልጹ ከዓለም ዋጋ በታች ምንሸጥም ነው ዓለም ካብ ዘቕርበሉን ካብ ዝገዝኡሉን ዋጋ ብዝተሓተ ኢና ንህዝቢ ነቕርብ ዘለና ጎረባብቲ ሃገራት ካብ ዘቕርብሉ ዋጋ ብዝተሓተ ኢና ነቕርብ ዘለና እዚ ትብራህራህ ተሎ ነቲ ኣፈላላይ መንግስቲ የጽብበሎ ማለት እዩ ክሳብ ዝሓለፈ ወርሒ መንግስቲ ኢትዮጵያ ተመን ሸርፊ ወጻኢ ድሕሪ ብዕዳጋ ንክውሰን ምስተገበረን ኣብ ዝሓለፉ ዓመታት ይሳለጡ ብዝጸንሑ ድጎማታት ዋጋ ነዳዲ ብሓፈሻ ክሳዕ 267 ቢልዮን ብር እንዳደጎመ ይርከብ ማለት እዩ ዝተማልአ መማሓይሹ ቁጠባ ማክሮ ይትግበር ዝጀመረ ስጡም ምድላው ተገይሩ ምዃኑ ዝጠቕሱ እቶም ሚኒስትር ብፍላይ ትሑት ኣታው ዘለዎም ኣካል ማሕበረሰብ ተሓሰይቲ ከይኾኑ እንዳተነጠፈ ምዃኑ ገሊጾም እዮም ነዚ ጠመተ ብምግባር 400 ቢልዮን ብር ተወሳኺ በጀት ብምጽዳቕ ነዳዲ ሓዊሱ ዘበናዊ ዱኸይ መድሃኒት ዘይትን ሽኮርን ካብ ወጻኢ ከኣትዉ ተገይሮም ንማሕበረሰብ ብድጎማ ይቐርቡ ምህላዎም አብራሪዮም እዮም ተጨማሪ በጀትን በማሳወጅ ተወሳኺ በጀት ንኽጸድቕ ብምግባር ካብ 400 ቢልዮን ብር ዝዛየደ ወሰኽ ደሞዝ ሓዊሱ ንዝተፈላለዩ ዛዕባታት ከም ድጎማ ነዳዲ ድጎማ ዘመናዊ ድቑዒ ተወሳኺ በጀት ልምዓት ሰፍቲኔት ድጎማ መድሓኒትን ዘይትን ሽኳርን ብምጥርናፍ የሳልጥ እዩ ዘሎ እዚ ልዑል ሓላፍነት ዝስምዖ መንግስቲ ዝዓሞ ተግባር እዩ መንግስቲ እቲ ሪፎርም ኣብ ልዕሊ ማሕበረሰብ ዝፈጥሮ ጽልዋ ግምት ውሽጢ ብምእታው እቲ ማሕበረሰብ ትርንዐ ፋይናንስ ክህልዎ ብልዑል ጥንቃቐ ሓላፍነትን እንዳሰርሐ እዩ ዝርከብ ዝተማልአ መማሓየሺ ቁጠባ ማክሮ ዝሳለጡ ሃገራት ዝኣመሰለ ምንቅስቃስ ክገብሩ ዝረኣይሉ ኣጋጣሚ የለን መንግስቲ ኢትዮጵያ ካልኦት ሃገራት ዘይገብርዎ ንማሕበረሰብ ልዑል ጥንቃቐ ብምግባር ውጽኢታዊ ብዝኾነ መልክዑ እንዳሰርሐሉ እዩ ዝርከብ ናይዚ ውጽኢታውነት መግለጺ ተመን ሸርፊ ብኹነታት ዕዳጋ ምውሳን ካብ ዝጀመረሉ እዋን ኣትሒዙ እንትኾነ እውን ዋሕዚ ዝቕባበ ዋጋ ኣብ ዝተረጋግዐ ኩነታት ምህላው እዩ ዘመላኽት እቲ ሪፎርም ዕውት ብዝኾነ ኣገባብ ክቕጽል እዩ ንዕውትነትን ምዝላቕን ምምሕያሽ ቁጠባ ማክሮ መንግስቲ ብጥንቃቐ ብኮሚቴ ማክሮ ሃገራዊ ዘሳልጦም ናይ ክትትልን ደገፍን ስራሕትታት ኣጠናኺሩ ከም ዝቕጽል ሚኒስተር ገንዘብ አሕመድ ሽዴ ኣብ ዝሃብዎ መግለጺ ኣመላኺቶም እዮም
ንበዓል ጥምቀት ዝኾኑ ዝተፈላለዩ አልባሳት ብዝተመጣጠነ ዋጋ ሒዞም ምቕራቦም ኣብ ሽሮ ሜዳ ዝርከቡ ሰፈይትን ነጋዶን ባህላዊ ዓለባ ገሊጾም እቶም ነጋዶ መልእኽቲ እንኳ ኣብፅሐኩም እውን ኣመሓላሊፎም ሙሉ ብርሃን ግርማይ ተወሳኺ ኣለዋ ሃገርና ኢትዮጵያ ኣብ ዩኔስኮ ካብ ዘመዝገበቶም ዘይድህሰሱ ሓድግታት በዓል ጥምቀት ሓደ እዩ። በዓል ጥምቀት ብምኽንያት ሃይማኖታዊ ትሕዝቶኡን ኣከባብራኡ መስሕብ ቱሪዝም ንምዃን ዝኸኣለ ዓብዪ በዓል እዩ። ኣብ እዋን በዓል ጥምቀት ከከም ከባቢኡ ኣመንቲ ጻዕዳ ተኸዲኖም ብዝተፈላለዩ ምድላዋት ነቲ በዓል የኽብርዎ እዮም። በዓል ጥምቀትን ባህላዊ ኣልባሳት ተነጻጺሎም ዝረኣዩ ጉዳያት ኣይኾኑን። ብምኽንያት እውን ኣብ ከባቢ ሽሮ ሜዳ ዝርከቡ ሰፈይቲ ኣልባሳትን ነጋዶ ንበዓል ጥምቀት ዝኾኑ ዝተፈላለዩ ኣልባሳት ሒዞም ምቕራቦም ገሊጾም እዩ። ንበዓል ጥምቀት ሓድሽቲ ዲዛይናት ፕሮግራም ዝኾኑ በዓል እዚኣቶም ክዳውንቲ ኣለዉ ትሪኦ ዘለኹ በዓል ዲዛይን ኣለዉ ብኢድ ብስንጀር ብሽመና ዝስራሕ ክዳውንቲ ብዙሓት ክዳውንቲ ኣለዉ ሓድሽ ክዳውንቲ ማለት እዩ ሕዚ ዲዛይን ዝመፁ ማለት እዩ ካብኻ ብኢድ ጥልፊ ፈርፂ ዘለዎም ከ ኣለዉ እዚ بفرط السرح داونتي بعد زياتهم اللي ما تي تفعل على الديزاينات بعد كم زبالة عبيت حدش تحجز مسؤول في الديزاين السرح داونتي اللي بزيان اللي بعد تقدم تصير تعزز بعد إزاز نعود على جزء عروق راهم تخلوا يعني عاد زياتهم ما تي تفعل على البروجرام المرعى عاد زياتهم رقمهم بدون حدش زينه حرف شغل سنينا خلوني شوفون ترى لكم من ما رايات ترى لكم من زي الليل خذني فات لي ترى لكم مني بما نسرحني كلني يا صراحه زي بزحك نحبش اسرح ما عرفنا حلها اسرح ماشي كم طمقت غزي يكون كله قلنا بعلكم كله كارت زنران نعرقنا لكن قتر نسرح ماشي ابدي قتر سرحنايو ابتي ابصراحه زي ولي غزي يعني حجزنا ماشي يعني كسرنا لاون دمنا نقالتاعنا ام معلتي بتوقطنا مسرت سرحنا نبر ماشي ባህላዊ ኣልባሳት ብዝተፈላለዩ ዓይነታት ዲዛይን ብምስራሕ ተመረፅትን እዋኖም ዘይሓልፎም ንክኾኖም ምግባር ጠመተ ሂቦም ይሰርሑ ምህላውን እቶም ኣቕረብቲ ገሊጾም እዮም ዝበለ ጥርፍ ዝበለ ቀለል ዝበለ ብዝተፈላለዩ ዲዛይናት ንኣብነት እዚ ጎን ላስቲክ ይበሃል ብዝርግፋ ዝበሃል ካለው ዝተፈላለዩ ዲዛይን ዘሎ ከከም ሰብ ምርጫ ይስራሕ ብዙሕ ዓይነት ኖርማል ማዓልቲ ልኾን ቀለል ዲዛይን ተደልኹም ንመርዕ ተደልኹም ላ زمت ديزاين زمت يا بيناني تمياز زلنا زمت ديزاينات ب سبسة نجات يا فرحان تنام فرح لمينا نبعل ጥምቀት ዝኾኑ ባህላዊ ኣልባሳት ብዝተመጣጠነ ዋጋ ከም ዘቕረቡ ገሊጾም ካብቶም ዓደግቲ እውን ጽቡቕ መልሲ ይረኽቡ ምህላዎም ኣርድኦም እዮም ያው ዋጎት ማሳለ እዩ ናይ ሓበሻ ኣምስ ብዝሕግ ናይ ሓበሻ ኣምስ ካብ ሸማኒ ተዝርከብ ሸማኒ ሽሙኖ حارم وما يدنا نركب بزح واقع وسخوا يدني أبانا نحن نسفي دمو نودات نسف زي نودات نسفي نحنا واقع ما أتعني بس نعامل منهم بزح فاريا ودين يميت أرشي أفتشرت كذا بزح فاريا ودين وقع كعب إنسان شو منتشر جميل كسب حمش شعر شو من اللي كم عام مثل كم زدلة بزتفل اللي دنت بس إحنا نركوه دحين صبوا يمزلون بعد ساب حجز عيب ناسي لنا بتعامل الفوتو سرحنا كأخذ بالنسبة لزعاسة إنها مثلا إزاز يريدنا صباح عين كلامتين أسرع سفلنا يخصم كذا زرياتات له فتلالو جابيتات بزح ديزاين بتزاز سرحنا نركب معتيم واقو حرفي كعمي هزيحش تعمي عوي قلناش نجيرنا ليه حرفي تعمي حرفي من لنا استهيتش كهزل له حرفي عمود أتون توم أغربتي نبعل تمكت ملختي أنكو عبس حكم أم حلاليفهم يوم نخلهم ساعتي نتكرسنا أنكو على بعل تمكت أبصحكم ما أبصحنا تخطلت نتكرسنا أنكو عبس حكم سلام عامة بفقري حقورنا بي مدرك ኢትዮጵያ ትስዕቦ ዘላ ሃገር በቁል ፖሊሲ ማክሮ ቁጠባ ዕውታት ውፅኢት የመዝግብ ምህላው ላዕለዎት ሓለፍቲ ስራሕ መንግስቲ ገሊጾም ልዑል ሓላፍነት ዘለዎም ዓበይቲ ትካላት መንግስቲ እውን ኣሰራርሓታት ብምዝማን ለውጢ የመዝግቡ ምህላዎም ተሓቢሩሎ ዳብያሲን ተወሳኺ ሰናድ ያላ ሃገራዊ ቁጠባ ካብ ዘፈልፍሎ ሃፍቲ ብግቡእ እቶት ምእካብ ዓቕሚ ክንዲ ተዘድለ ብዘይ ምዕባዩ
መበገስ መድረኽ ብምግባር ሚኒስተር ገንዘብ ኣይተ ኣሕመድ ሽዴ ኣብ ከተማ ጅማ ኣብ ተሳለጠ መድረኽ ሓለፍቲ ስራሕ ኣብያተ ዕዩ ፋይናንስን እቶትን ብተወሳኺ እውን ትካላት ፕላንን ልምዓትን ኣብ ዝተሳተፍሉ ዘተሳሊጠም እዮም ሚኒስተር ገንዘብ ኣይተ ኣሕመድ ሽዴ ኣብ ዝቕነ ኣብ ዝተሳለጠ መድረኽ ከም ዝገለጽዎ ዘፈር ሚኒስተር ገንዘብን ልምዓትን ትካላት ፋይናንስን ግምሩኽን ልዑል ሃገራዊ ሓላፍነት ከም ዘለዎ ይምዝገለጹ ብተወሳኺ ምስ መማሓየሺ ማክሮ ቁጠባ ተተሓሒዙ እቶት ምዕባይ ትጽቢት ከም ዝግበር እዮም ዝሓበሩ ቃላ የኛ ዘርፍ የፕላን እና የልማት ብሓፈሻ ናትና ዘፈር ናይ ፕላንን ልምዓትን ሚኒስትርን ገንዘብን ትካላት ፋይናንስን ኢሉውን ትካላት እቶት ጉምሩኽን ዓብዪ ሃገራዊ ሓላፍነት እዩ ዘለና ፐብሊክ ፋይናንስ ግልፂ ኣሰራርሓ ክህልዎ ስርዓት ተሓታትነት ክዓስል በጀት ኣብ ውፅኢታዊ ስራሕ ክውዕል ስርዓት ምሕደራ ፐብሊክ ፋይናንሲንግ ዲጂታላይዝ ናይ ምግባር ጉዳይ ስርዓት ክፍሊት ናይ ምዝማን ጉዳይ ብልዑል ደረጃ ክንሰርሐሉ ይግባእ ብፍላይ ምስ መማሓየሺ ማክሮ ቁጠባና እቶትና ብልዑል ደረጃ ክንዕቢ ትፅቢት ይግበረልና ሪፎርም ማክሮ ቁጠባ ውፅኢታዊ ንኽኸውን ሓበራዊ ስራሕ ኣድላይ ከም ዝኾነ ዝገለጹ ሚኒስተር ኣሕመድ ሽዴ ኣብዚ ሕዚ እዋን ዝካየድ ዘሎ ዓበይቲ ዝርግሐ መሰረተ ልምዓት ስዒቡ ዝውስኽ ዘሎ ወፃኢ መንግስቲ ንምሽፋን ብምትሕብባርን ብምውዳድን ኩሉ ዝምልከቶ ዘፈር ከም ቀዋሚ ኣጀንዳ ሒዙ ክሰርሕ ይግባእ ኢሎም ሁላችሁም የክልል የፋይናንስ ተቋማት ኩልኹም ቢሮታት ፋይናንስ ቢሮታት እቶትን ቢሮታት ፕላንን ተዋዲድኩም ውፅኢታውነት ሪፎርም ማክሮ ኢኮኖሚ ንምጥንኻርን ሓላፍነትና ብግቡእ ነፂርና በብዘለናዮ ክልላዊ መንግስቲ እዚ ጉዳይ ቀዋሚ ኣጀንዳ ብምግባር ንውፅኢታውነቱ ኩልና ክንሰርሕ ይግባእ ኣብቲ መድረኽ ብተሳተፍቲ እቲ ዋዕላ ሕቶታት ድሕሪ ምልዓሎም መብርሂ ተዋሂብዎም እዩ ምስ ተተሓሒዙ ሚኒስተር ፕላንን ልምዓትን ዶክተር ፍጹም ኣሰፋ ቦገነን መንግስቲ ኣብ ዝሓለፉ 5 ዓመታት ዘውፅኦም ዝተፈላለዩ ፖሊሲታት ንኽትግበሩ ይሰርሕ ምህላው ብምግላጽ ፍላይ ፈላማይ ምዕራፍ መማሓየሺ ማክሮ ቁጠባ ምትግባሩ ስዒቡ ኣስታት 80 ዝኾኑ ልዕሊ 50 ዓመታት ዝጸንሑ ሕግታት ምቕያርን ዝሓሸ ሰራርሓ ኣብ ምዝርጋሕ ለውጥታት ምህላዎም እየን ዘብርሃ በዚህ የአገር በቀል ኢኮኖሚ ፈላማይ ምዕራፍ ሃገር በቀል መማሓየሺ ቁጠባ ተተግቢሩ እዩ ኣብቲ ሃገር በቀል መማሓየሺ ምዕራፍ ሓደ ካብ ማክሮ ኢኮኖሚ ሪፎርምታትን ዓውድታትን ምህርትን ተወዳዳርነትን ካብ ዝወስኹ ሪፎርምታት ማዕረ ጉዳያት መዋቕር ቦታ ተዋሂቦም እዮም እዚ እውን ቁጠባና ብዝበለጸ ዘመናዊ ምግባር ንውድድር ክፉት ምግባር 50-60 ዓመት ብዝገበሩ ሕግታት ተቐይሮም እዮም ግልጋሎት ንህበሉ መንገዲ ኣሰራርሓ ተቐይሩ እዩ ንግድን ኢንቨስትመንትን ዝሓሸነ ምግባር ዝተሰርሑ ስራሕቲ እውን ኣለዉ ኣብ ቀረባ እዋን ወሳኺ ዘርኣይ ዋጋ ነዳዲ ኣመልኪተን መብርሂ ዝሃባ ሚኒስተር ልምዓትን ፕላንን ዶክተር ፍጹም ኣሰፋ መንግስቲ ብዝተወሰነ መንገዲ በመድጓም ክሳብ ሕዚ በዋጋ ዓለም ክሸይጥ ከም ዘይጸንሐ እየን ዝገለጻ ያው ነዳጅ በየትኛውም ሁኔታ በዶላር የሚተመን በመሆኑ ነዳዲ ብዝኾነ ቦታ በዶላር ዝተመን ብምዃኑ ዓለም ለኸ ዋጋ ፍሉጥ እዩ ዓለም ለኸ ዋጋ ነዳዲ ሕዚ ኢትዮጵያ ካብ ትሸጠሉ ልዑል ዝበለ እዩ ቤንዚንን ጻዕዳ ናፍጣን እኳ እንትንርኢ ካብ ቤንዚን 20 ቅርሺ ዝወሰኸ እዩ መንግስቲ ዝድጉም ዘሎ ኣብ 2014 ጉዳይ ነዳዲ ድጎማ ኣብ ዝተተለመሉ ንምውዓል ክሳብ ንውስን ኣብ ዝነበሩ ዓመታት 197 ቢልዮን ዕዳ እዩ ነይሩ ብምኽንያት ድጎማ ነዳዲ እዚ እውን መንግስቲ ብዋጋ ዓለም ክሸይጥ ብዘይ ምግባሩ ትሑት እቶት ዘለዎም ተጋለጽቲ ዜጋታት ልክዕ ክድጎሙ ይግባእ ከም ትራንስፖርት ህዝቢ ዝበሉ ግና ንኹሉ ትካላት ወፃኢ ከይተረፈ ምድጓም ኣለታዊ ጽዕንቶ ነይርዎ ጸገማት እውን ፈጢሩ እዩ ብተወሳኺ መንግስቲ ኣብ ዝሓለፉ 5 ዓመታት ልዑል ለውጢ ፖሊሲ ቁጠባ ምትግባሩን ኣብ ዝተፈላለዩ ፖሊሲታትን ልምዓታትን እውን ለውጢ ኣረኣእያ ምግባሩ እየን ዝሓበራ ባለፉት 5 ዓመታት ውስጥ መንግስት ትልቅ የእይታ ለውጥ በኢኮኖሚ ፖሊሲዎች ኣብ ዝሓለፉ 5 ዓመታት ውሽጢ መንግስቲ ልዑል ለውጢ ፖሊሲ ቁጠባ ምምሕዳር ልምዓት ማሕበራዊ ልምዓት ቁጠባ ሓዊሱ ልዑል ለውጢ ኣረኣእያ ኣሎ ኣብቲ ለውጢ ኣረኣእያ ካብቲ ምታትና ጀሚሩ ፖሊሲታትና ኣብ መሬት እነውርደሉ መንገዲ መግለጽታት ኣለዎ ጉዳይ ትካላት ስርዓት ፍትሒ ዘላቒ ህንጸት ሰላም ብሓፈሻ ኣብ ቁጠባን ማሕበራውን ልምዓት ውሽጢ ማዕረ ተረባሕነት ዜጋታት ፍሉይ ጠመተ ብምሃብ እዞም ጉዳያት ኣብ 10 ዓመታት ከም ኣንፈት ጠመተ ዝተተሓዘ እዩ እዚ ከምዚ ኢሉ እናሃለወ ዜጋታት ጽዕንቶ ቁጠባ ንኽጻሩ መንግስቲ ዝተፈላለዩ ዕማማት ዓሚሙ ይሰርሕ ምህላው ብምግላጽ ኣብ ትሑት መነባብሮ ንዘለዉ ዜጋታት ዝሕግዝ ንኣብነት ከም ሴፍቲ ዝበሉ ስራሕቲ እናሰርሐ ከም ዝኾነ እየን ዝገለጻ ዜና ዳጋ
لعلي 3000 متريك تون زبناو دخعي أب ودب جيبوتي كم زبصحتها قليصو نزبنا مهرتي 2017 عام تمرت 313 متريك تون زبناو دخعي أب ودب جيبوتي كم زبصحتها حبيروم ناب ودب جيبوتي كم منجوز بصح زبناو دخعي تي 300 يقريتاتي 360 297 متريك تون نابوشت عدي زاتون تخون 160 992 متريك تون دما أبتي ودب كم زركب تفليتوم أب ودب زبصح زبناو دقعي تشكركرتن بابورن بمتقام بقلطوف نابوشت عدي نكاتو يسرح مهلاون تحبيروم بمسرة زي 27930 متريك تون ببابور كمون 178 متريك تون دما بتشكركرتي ناب لعلي 150 زخونو مباصحات وشت عدي كم زغعاز تغليصوم حدحدم 56 متريك تون داب زبناو دقعي زعنا كلته توسختي مراخب ابوشتي از حدا سمون ناب جيبوتي كم زبصحات ترانسبورتن لوجيستكسن بحر إثيوبيا أفليت لهم أما كتال ما دزينا يتبي تقرنياهم تركبوا كورات تقتلتي موداتا كابوت عينا بزحرنا يوزينا كنسقرينا سممعنا الدوم بال تقصي إسرائيل حماسن نام مززام قصو يخيد مهلاو بريزيدنت جو بايدن قليصام بريزيدنت أمريكا جو بايدن سممعنا الدوم بال تقصي إسرائيل حماسن فرا نام مفرا يبصح مهلاو حبيرام جو بايدن مسقدما منستر إسرائيل بنيامين نتنياهو مسمراحي كواتار شيخ تاميم بن حمد التحني مزتاعهم تقليصوم بأدرادرنت كواتر أبزقبر سممعنا الدوم بال تقصي سبب سلطان إسرائيل حماسنا بقدما كونت مسممعهم تقليصوم أبناي غازا سممعنا الدوم بال تقصي جهوز تتحزون من لوات كلتيوم وقنات دريت كمزلومون تحبيروم بيتسب جهوز تتحزو إسرائيلاويان قدما منستر بنيامين نتنياهو مس حماس بسممع بمبصح صدرهم نخلقاو لهم دفئتنا قبر لهم كمزركبو تقليصوم زرزر تكنيكاو قداي تدردر جزين توسدون سبب سلطان حماس إسرائيل تراخيبهم يزتو مهلاهم صاب بي بي سي أملاقيت لهم بمسألة حزتو تدردر حماس جهو حيزوز أصنحهم سبات أفلا ما يعلت تسممعنا تابستفل عليهم معالتات كمزلق تقليصوم إسرائيل بوغنا هزبي أبزنبر لهم كبابتات وتهدراتا كمتوصئن أبدوباوي غازا زتمزابلو سباتنا بسميناوي نكملسو كمتفقدن تقليصوم تي سممعنا الدوم بالتقصي كالو زرزر قدايات مكتاتوز تقلص خوينو دحري تقبرا تي سممعنا الدوم بالتقصي 16 معالتات سممع كالاين سالساين كفلتات كقص اليوم تباحيلو تثبيت يقبر لعل حدا عمت صنح كوينات غازا زاغيد هيوت لعلي 46 سبات زيت أفعل مخانو تقليص الله كبل صاب بي بي سي أملاقيت لهم كبرات تخطاتلتي زينا ومسنادوتاتنا قدمي مززامنا قند قنطتاتنا كنزخاخركم كيدي سراح التحدثات فاسيلدسن لمعات كوريدر غوندر ازيو زبرتاتا كبلو قدما منستر ابي احمد قليصام